اڄ الحمدلله خيرپور ۾ سائين محمد رمضان مغل صاحب جي رهائشگاهه تي آقا ڪريم خاتم النبيين حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي لک صلوات سڳوري پڙهي ٿي وڃي ۽ جنهن جاء تي جنهن گهر ۾ منهنجي محبوبن جي صلوات شريف پڙهي ويندي آ اتي رحمتن جي برسات ٿيندي آ. اها رحمتن جي برسات ٿيندي آ جيڪو ڪنهن الله جي فرشتي کي ڳڻڻ جي طاقت ناهي. ۽ هي درود پاڪ جي محفل اڄوڪي محفل امام علي رضا عليه الصلوة والسلام جي نسبت سان سائين جن پڙهائي آ. هر مهيني جي جيڪا ٻاويهين تاريخ آ سائين مغل صاحب پنهنجي گهر ۾ لک صلوات شريف پڙهائيندا آهن. الله پاڪ محمد رمضان مغل سائين کي امام سجاد 12 ئي امامن جي صدقي صحت ۽ وڏي حياتي عطا فرمائي ۽ جيڪي به دوست هن محبوب مٺڙي جي محفل ۾ آيا صلوات شريف پڙهڻ آيا الله سڀني کي آباد فرمائي سڄي سنڌ ۾ سڄي پاڪستان ۾ الله پاڪ سڄي دنيا جي هر مومن کي اها سعادت ڏي ته هو پنهنجي گهر ۾ لک صلوات شريف پڙهائي. عليڪ يا رسول الله.